मौला बंदा पे करम करना तेरी शान है मौला। हजार बार मजाल मेरी इंतहाए तकल्लुम यही है, तेरे नाम से इब्तदा कर रहा हूँ। या इमाम जमा अदरकनी फी सबीलिल्लाह, या वाली कुरैसां अदरकनी फी सबीलिल्लाह, या बाबुल हवाइज अदरकनी फी सबीलिल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। اللهم قل لي وليك الحجة ابن الحسن عليه السلام نو سفر دا چیل ہمیں پورے ملک دے آزاد دارن رزق حلال چکروں اپنے پاک وارث امام زمانہ دے ظہور دی دعا چمن رزق حلال ہو ویسی اپنے امام دی دعا مقصد کائنات دا خالق فرمیندا پے میری پسندیدہ عبادت اللہ پیاد ہے، اللہ پیاد ہے میری پسندیدہ عبادت ہے جڑا بندہ اپنے وقت دے امام دے ظہور دی دعا مگدا ہے۔ اے خالق دا فرمان ہے، ہن خالق دے قبلہ نبی دا فرمان سناواں جڑا قبلہ جہدے متعلق خالق فرمیندے تے کو خلق نہ کراں تا میں کائنات نہ بناواں، ہیں جڑی ذات پاکوں دی ذات تو سوا نطق نہیں کردی بولی دی نہیں۔ عالمین دی رحمت پہ فرمیندن افضل العبادت انتظار الفرج، افضل العبادت میرے پاس دیکھی میں سڑا سر نہ لڈا چھوڑے امام حاضر ناظر۔ ہاں میرا آقا کون کہتا ہے کہ شاہ امام غائب ہیں، عقل اندھی ہے کیا شمس و قمر غائب ہیں؟ وادق نقطۂ جعفر جو خرد میں ہے وہ تو موجود ہیں، اصل میں ہم غائب ہیں۔ میں امام دی حاضری دی بھی دعا پیا منگدا، امام ہر مومن دا چہرہ پیا لیتا ہے، وہ امام کی ہے جڑا حاضر ناظر نہ ہوئے۔ اللہ نے سب کو جڑے رہبر عطا فرمائیں حاضر تے ناظر، جو ان کے ذکر کی محفل سجائے بیٹھے ہیں، دلوں میں یاد سخی کو بٹھائے بیٹھے۔ پتہ کسی نے آ کے کہا بھری محفل میں نظر سے دیکھ کے سخی محفل میں آئے بیٹھے ہیں؟ ہاں زندگی ہوئے دری ہے دری، بسم اللہ کراں تری زندگی ہوئے حق ادا کر چھوڑی حق ادا، ہاں ہے دری۔ کائنات دا نبی فرمیندے افضل العبادت انتظار الفرج، افضل عبادت ہے، افضل عبادت ہے جڑا بندہ اپنے وقت دے امام دی انتظار کرے۔ یہ تا مولا سرکار رسالت ماب دا فرمان ہے، ہن مولا علی دا فرمان سناواں۔ پورے ملک تو آزاد دار ہزاراں چ نہیں اے مجمع لکھاں چوں دے گڑھ مراج تو گھن کے قبلہ تا شور کوٹ تک سرکار دے آزاد دار جتھے قبلہ جملہ گزارش پیا کرنا تیرا مولا امیر المومنین پیا فرمے دے جدن میرے یارویں بچڑے دا زمانہ آسی، جدن میرے یارویں بچڑے دا دور آسی، اون ویلے امن کیسا ہو سی، سکون کیسا ہو سی، چین کیسا ہو سی میرے یارویں بچڑے دے ظہور دے وچ۔ اون دے دور دے وچ قبلہ ملک عراق تو ایک مستور با پردا زیوراں وچ مرصع ہو کے سونے دے زیورات خوبصورت لباس پا کے عراق تو گھن کے شام تے کلی لگی وے سی، نہ او کو تکلیف تھی سی نہ او کو پریشانی ہو۔ جڑا بندہ ایو جا دور چاہندے اپنے امام دا ظہور چاہندے تو وہ بندہ اپنے اپنے جھولیاں دراز کر کے آمین فرماوے صلوات و علیہ و علی آبائہ فی ہذہ الساعۃ و فی کل ساعۃ من ساعۃ اللیل و النہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عین حتی تسکنہ و رزقہ طوبا و تمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرجاؤ یا قائم یا رب اشرح لی صدری و یسر لی امری و اہل العقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بے ظہور الحجت القائم، اللهم بجائے محمد ولی سیدا والحسن والحسین، اپنے اپنے نیک پاک دعائیں دی قبولیت واسطے صلوات بلند آواز دے نال اللہم صلی علی
محمد و آل محمد آمد معصوم دی خاطر استقبالیا سلوات اکھاں بند کر کے سارے پڑھوں تے اوچی آواز اللہم تو وانگ احمد دے محمد علی دے وانگو ولی سوئی دائیں تبیتا بیدار کر بے نیاز مولا تو وانگ احمد دے محمد وڈا تے اپنا رزق حلال پیا کردا جسے امام زمانہ کے انتظار نہیں جسے امام زمانہ کے انتظار نہیں شاہ ظفر شاہ صاحب جسے امام زمانہ کے انتظار نہیں بندہ تو ہے مگر بندوں میں شمار نہیں تو وانگ احمد دے محمد علی دے وانگوں ولی سنی دیں بطول دا چن حسن دا تن من حسین وانگوں جری سنی دیں تو زہد عابد تو علم باقر تو مثل جعفر سخی سنی دیں امام کاظم رضا تقی تے نقی دا اقص جلی سنی دیں ودے تے عسکری عسکری دے جمال چہرے تے چوڑا دا حسن وقار ہو سی جڑا وی تے ہک دیکھ گن سی او سارے دا زوار ہو سی جیندے رہو ہاتھ بلند کر کے ہے ناری زندگی ہوئے تری مولا تنو رنگ لاوے میری توقع تو زیادہ کرم نوازی کوئی لمبی چوڑی تقریر نہیں قصیدہ سن میں نا گزارش بیا کردا گزارش بیا کردا نہیں تاب میں کوں خدا کیا لکھا بس اتنا سمجھو خدا خدا ہے تے کو کایا کہ ملہ مغال طلبائے بے ذاکر ایڑی کو وتھن ورگلائے ملا ورگلائے او خالق علی دی مخلوق توجہ ہے کہ ملا ایک آڑ بنائیے قبلہ امام دے آباد دی دشمنی علی پیا کردا جگ دے پے ہو یا کوئی نہ تو میں گزارش پیا کردا آ تے کو اپنا کیدا دکھاں وا قوم دا کیدا دساں وا نہیں تاب میں کو خدا کیا لکھاں مظفر گڑھ دے علاقے دے ادے جڑا چھتریاں بھاجیاں رلا کے کھاوے اون کو ایری دا کیڑا پتہ ہے تو میں دسے ہاں میں دسیندا پیا نہیں تاب میں کو خدا کیا لکھاں بس اتنا سمجھو خدا خدا ہے قدیم قائم حی القیوم نہ ابتدا ہے نہ انتہا نہ ابتدا ہے نہ انتہا ہے انسان سوچے تا کچھ نہیں بندا ربوبیت دی منزل جدا ہے خدا کو تہی خدا منے دا جو پنج تن دا ایو خدا ہے ہن ہاتھ بلند کر کے نعرہ حیدری تیری زندگی ہوئے مولا تنو رنگ لاوے دوسرا سال وچوں غیر حاضری رہ گئی ہے میں حاضر نہیں تھی سکیا مگر مجبوری جو دی ڈھیر دیر بہ بہنی ہے کیا کروں نہ کہنا لڑن دے ہیں نہ کہنا بھیڑا اے پاک ممبر اے دا احترام ضروری ہے اتا جیڑا چنگا نہیں اج کل تا قبلا اوکھا دور ہے لائف چلدی پئی ہے ایو جا باتا ہون جے میں قبلا اے دو منگن والے آپس ہی لڑدے پئے ہیں حکومتی ہا بیا سید ہا ان دا تاثر کیا تھی سی اگا تے لائف چلدی پئی دنیا دیکھدی پئی قبلا سوچ سمجھ کے بات کرنی چاہیے تو این واسطے میں گزارش بیا کرتا جناب کو قصیدہ سنویں دا جڑے جڑے مقام تے بیٹھے ہو دشمن دے دربار دے وچ میرے مولا علی دا ذاکر گیا کھڑے ہاں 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 ذاکر دا ذکر آئے ملنا دا نہیں آیا الفاظ و معانی میں تفاوت نہیں لیکن ملنا کی اذان اور مجاہد کی اذان اور ودے پرواز ہے دونوں کا کہیں ایک فضا میں کرگس کا جہاں اور شاہی کا جہاں اور جڑے صاحب سخن لوگ بیٹھے ہو سمجھدار لوگ بیٹھے ہو توجہ ہی ذاکر سرکار دا سنا خواہیں ملنگے دشمن دے دربار اچ پھر ظفر شاہ مولا علی دا قصیدہ پیا پڑھدا ہے توجہ توجہ نماز عبادت وہ قبول ہے جدی وچ میرے مولا علی دی بلا ہے سمجھ دی ہاں بسم اللہ ہاتھ بلند کر کے نعرہ حیدری نماز پڑھی کرو نماز مومن دا معراج ہے نماز دین دا پہلا ستون ہے نماز اسلام دا پہلا رکن توجہ ہے اسلام دا پہلا رکن ہے قبلہ نماز سوال پہلا نماز دا ہونا ہے مگر اگوں اے بات کرنی ہے نماز کیڑی قبول ہونی ہے سن دے تران دی ہو نا قبلہ نماز تے منصر مگر ای بھی سوچو نماز کیڑی قبول ہونی ہے ہاں تو میں گزارش بیا کرتا جدی قبول ہوئے ہو بے پرواہی کرے جدی قبول نہیں کرتے مسلے بدھی وت ہے زندگی ہوئے زندگی تواری
بابان کے دوہر پیاداں ڈنکے دی چوڑ تے پیاداں سیدادا نماز عبادت تو حق قبول ہے جدی وچ میرے مولا علی دی بلا ہے تے معاشر دے وی سوال ولایت دا ہونے جا کے قبر دا سوال نماز دے پہلے ولایت دا سوال معاشر توجہ ہے ولایت دا سوال ہونے ولایت ولایت علی ہے تو میں گزارش پیا کرتا جناب کتے قصیدہ سنویں دا دشمن دے دربار دے وچ مولا علی دا غلام ہے علی دا سنا خواہ ہے علی دا ذاکر ہے قصیدہ پیا پڑھ دے دشمنی عام نہیں نام چامن دی لوڑ نہیں پاک منبر 70-72 جنگ علی نال کیتی ودہا ہن تاں سمجھ آ گئی وی ہاں قبلہ 70-72 جنگ علی نال کیتی ودہا ایدے دربار وچ علی دا محب کھڑے علی دا سنا خان کھڑے ملنگ جی میں جڑا علی دا ذاکر بندہ ہوئی عام نہیں ہاں اپنے زمانے دے معروف ہستی دا پوترے حاتم تائی دا پوترے نام ادیے علی دی شان دا قصیدہ پیا پڑھ دے ہر سلامت رہن دلے ہر سلامت رہن پھر فل شاہ زندگی دراز ہوئے آباد و شاد رہو میں بلنس بیا کردہ بسم اللہ حاتم تائی دا پوترے ظفر شاہ نا ادیس اپنے مولا علی دی شان دا قصیدہ پیا پڑھ دے چاچا سائیں ملنگ بیٹھے محب آل محمد ہیں اے حاکم شام دے کیا دے بہت بڑے پیو دا پوتر ہو کے علی دا قصیدہ ہائے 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 جملہ میں پڑھ چھوڑی آئی اے بہت بڑے پیو دا پوتر ہو کے علی دا قصیدہ پیا پڑھ دے دے بکواس نہ کر کمزور بات کیتی ہے علی کو جا میرا پیو کو جا حیدری جی بسم اللہ کرام ملنگ جی دے رہو بس دے رہو سلامت رہو اے نام دا چہلم سلامت رہے سادات عظام آباد و شاد رہے درجات بلند ہو میں باب ضمیر حسین شاد ہے ڈاکٹر صاحب دے زمانے تو مجلس سے پڑھن لگی ہے مولا انہاں دے درجات بلند کرے مولا انہاں دی زندگی دراز کرے خاندان سلامت رہے اتے کمزور گل کیتی ہے دیو تیرا پیو بہت بڑا سخی ہے توجہ سردا بیٹھے تیرا پیو علی تیرا پیو حاتم تائی کو بڑا سخی ہا بڑا سخی ہا او 40-45 دا دروازہ ائی ما کوئی گل سن میں اپنے پیو کو بہتر جاندا جیویں جیویں کہندا پیو ہوندے او آ پتر بہتر جان مرضی والے یار مرضی والے مرضی والے مرضی بسم اللہ کرا پوری زندگی ہوے میں اپنے پیو کو بہتر جاندا 40 دروازہ ہوندا سخاوت آئی جاگے جاگے 40 دروازہ ہوندا سخاوت ہے تے کمزور گل کیتی ہے کمزور گل کیتی ہے 40 دروازے پنن والے کو میں بلائی پندا دیتا ہے تیری زندگی ہوے تیری زندگی ہوے چنہا ہے ضلع جنگ ہے داری بسم اللہ کرا تیری ہے داری زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد مردہ باد بے شمار لانا بے شمار جڑا یزیدیہ دی وکالت کرے اون کمینے تے وی لانا اے ای قبلہ ربائے دامی تے ایشا دامی جڑی گزریے اے کربلا دے وچ قبلہ کربلا دے وچ کمینے ملہ کو سرکار اک ذل جناں کو سبق دیتا ہے پھر پھول شاہ ای دامی اپا اے اپنا کربلا دے وچ بھول کے قبلہ نہ بھول کے سرکار دی شبیہ دا گھوڑا ہا جناب سرکار عباس دا ہاں جناب عباس دی شبیہ دا گھوڑا آئی بھول کے جان کے کوئی نہیں کرتا مغالطے دی بیچ اون کو بنا کرن کے بلا شمر دے گھوڑے دی شبیہ ہے عباس دا گھوڑا توجہ دے نامے تھی ہے اون دی گھوڑے دی شبیہ بن دے جڑے ویلوں کو بنا کے روڑ دے گنن گھوڑا چبیا جو ہے چبیچ کے والا روڑ تے ڈھٹے سر جو مارز گھوڑا اتھائی شہید تھیا گئے 14ویں صدی دے ملا کو گھوڑے دسائے جو میں شبیے شمر دے گھوڑے دی قبول نہیں کیتی کبھی نہ تو یزیدی وکالت پیا کرے نہیں
ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ, ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ। ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਨਾਰਾ ਹੈਦਰੀ, ਜਗਦੇ ਪਏ ਹੋ? ਹਾਂ ਬਿਸਮਿਲਲਾ, ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਹੋਵੇ ਤੋ ਮੈਂ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਪਿਆ ਕਰਦਾ ਤੇ ਆਦੇ ਯਾਰ ਤੇਰਾ ਪਿਓ ਬਹੁਤ ਬੜਾ ਸਖੀ ਹੈ, ਹੁਣ ਆਖਰੀ ਲਾਸਤੇ ਥਾਈ ਕਸੀਦਾ। ਤੇਰਾ ਪਿਓ ਬਹੁਤ ਬੜਾ ਸਖੀ ਆਈ, ਬਹੁਤ ਬੜਾ ਸਖੀ ਆਈ, ਉਹ ਕੋਈ ਗੱਲ ਸੁਣ, ਮੈਂ ਆਪਣੇ ਪਿਓ ਦੇ ਪਿੰਨਾਂ ਨਾਲ ਗੁਬਲਾ ਪਿੰਦਾ ਦਿੱਤਾ, ਮੈਂ ਆਪਣੇ ਪਿਓ ਦੇ ਪਿੰਨਾਂ ਨਾਲ ਗੁਬਲਾ ਪਿੰਦਾ ਦਿੱਤਾ, ਜਿਨ੍ਹਾਂ ਅਲੀ ਦਾ ਬੂਹਾ ਪਿੰਦੇ ਉਹਨਾਂ ਕੋ ਵੱਧ ਨਸਲਾਂ ਤੇ ਕਹਿ ਬੂਹੇ ਤੇ ਲੋੜ ਹੀ ਨਹੀਂ ਪੈ ਮੈਨੂੰ। ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਜਿਨ੍ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਅਲੀ ਮਾਵੇ, ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਨਾਰਾ ਹੈਦਰੀ। ਮੁਹੰਮਦ ਨੇ ਵਾਜਬ ਜਿਸ ਕਹਿ ਦਿਆ ਹੈ, ਵਾਜਬ ਜਿਸ ਕਹਿ ਦਿਆ ਹੈ, ਮੁਹੰਮਦ ਨੇ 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 ਵਾਜਬ ਜਿਸ ਕਹਿ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕੀਤਾ। ਅਹਿਮਦ ਨੇ ਵਾਜਬ ਸਾਰੇ ਰਲ ਗਿਆ ਹੈਦਰੀ, ਅਹਿਮਦ ਨੇ ਵਾਜਬ ਅੱਲਾਹ ਨੇ ਅਲੀ ਜੈਸਾ ਇਮਾਨ ਅਦਾ ਫਰਮਾਇਆ, 5, 12, 14 ਰਹਿਬਰ ਨਸੀਬ ਹੋਵੇ, ਅਹਿਮਦ ਨੇ ਵਾਜਬ ਜਿਸ ਕਹਿ ਦਿਆ ਹੈ, ਅਹਿਮਦ ਨੇ ਵਾਜਬ ਜਿਸ ਕਹਿ ਦਿਆ ਹੈ, ਸ਼ਰੀਅਤ ਮੈਂ ਬਸ ਉਹ ਅਲੀ ਤੇ ਮਿਲਾ ਹੈ, ਅਸਲਾਮਤ ਅਸਲਾਮਤ ਹੈਦਰੀ। ਰਾਜ਼ੀ ਬੈਠੇ ਹੋ? ਸਾਰੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਹੋਵੇ ਕਿਬਲਾ ਤਾਈਦ ਪਈ ਹੁੰਦੀ ਏ, ਫਰਦ ਸਾਨੀ ਜਨਾਬ ਦੀ ਨਜ਼ਰ ਫਿਆ ਕਰਦਾ ਕਿਵੇਂ ਭਾਈ, ਮੁਹੰਮਦ ਨੇ ਵਾਜਬ ਜਿਸ ਕਹਿ ਦਿਆ ਹੈ, ਸ਼ਰੀਅਤ ਮੈਂ ਬਸ ਉਹ ਅਲੀ ਤੇ ਮਿਲਾ ਹੈ, ਅਲੀ ਮੁਸਤਹਬ ਹੈ ਤੋ ਫਿਰ ਅਬ ਖੁਦਾ ਨੇ, ਅਲੀ ਮੁਸਤਹਬ ਮੁਲਾ ਦੇ ਮੁਸਤਹਬ ਖੁਦਾ ਨੇ, ਮੁਲਾ ਦੇ ਦਾੜੀ ਵਾਜਬ ਅਲੀ ਮੁਸਤਹਬ ਤੋ ਫਿਰ ਅਬ ਖੁਦਾ ਨੇ, ਅਲੀ ਮੁਸਤਹਬ ਹੈ ਤੋ ਫਿਰ ਅਬ ਖੁਦਾ ਨੇ, ਇਸੇ ਆਪਣਾ ਵਾਜਬ ਚਿਹਰਾ ਦਿਆ ਹੈ, ਅਸਲਾਮਤ ਅਸਲਾਮਤ ਹੈਦਰੀ ਹੈਦਰੀ। ਬਿਸਮਿਲਲਾ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਹੋਵੇ, ਬਿਸਮਿਲਲਾ ਗਰਾਂ ਹੱਕ ਅਦਾ ਕਰ ਛੋੜੇ ਦੇ, ਪਾਕ ਵਾਰਿਸ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਮੇਰਾ ਮੌਲਾ ਇਮਾਮੇ ਜ਼ਮਾਨਾ ਹਾਜ਼ਰ ਨਾ ਦੇ, ਇਹ 14 ਪੈਸੋਂ ਮੈਂ ਨੌਕਰ, ਮੈਂ ਨੌਕਰ, ਅਸਾਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਿਸਮਿਲਲਾ ਬਾਦ ਤਰਸ ਪਿਆ ਕਰਦਾ, ਮੁਹੰਮਦ ਨੇ ਵਾਜਬ ਜਿਸ ਕਹਿ ਦਿਆ ਹੈ, ਸ਼ਰੀਅਤ ਮੈਂ ਬਸ ਉਹ ਅਲੀ ਕੇ ਮਿਲਾ ਹੈ, ਅਲੀ ਮੁਸਤਹਬ ਹੈ ਤੋ ਫਿਰ ਅਬ ਖੁਦਾ ਨੇ, ਸ਼ੀਅਤ ਦੀ ਪਹਿਚਾਨ ਵੀ ਅਲੀ ਹੈ, ਖੁਦਾ ਨੇ ਅਲੀ ਮੁਸਤਹਬ ਹੈ ਤੋ ਫਿਰ ਅਬ ਖੁਦਾ ਨੇ, ਇਸੇ ਅਬ ਵਾਜਬ ਕਿਉਂ ਚਿਹਰਾ ਦਿਆ ਹੈ,
نہیں بیٹھے ہو، شیر سناواں مہربانا دے ہاں ٹھر جائیں، ایسے عظیم مجمع دے سامنے مینوں وضاحت دی لوڑ نہیں رہ گئی، کوئی تشریح نہ کردا، شیر بھی جناب دی بارگاہ گزارش کردا، پورے ملک تو آزاد دار آمن والے نو سفر دے چل ہم دے شیر گزارش کردا، کیا بھائی علی کی حیدری راضی بیٹھے ہو، ہاں رل گئے حیدری مولا رنگ لاوے تری زندیاں ہوں کہ بلا شیر مکمل کراں کیویں بھائی علی کی نہیں تو تمہاری نہیں تو تمہاری عبادت میں ہے در نہیں تو سمجھنا عبادت سدا ہی سدا زندگی ہوئی حیدری تیرے کل شاباش حیدری وہ تیرے کل زندگی دے حیدری مولا رنگ لا تیرے کل ہائے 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 شاباش شاباش بہت فل گڑی ہاں حیدری مولا رنگ کیا بات ہے حیدری زندگی ہوئی زندگی ہوئی زندگی ہوئی مولا رنگ لاوی شیر سناواں ایندے نمل بدل گزارش پیا کردا اوئے تیری کول تو سنی ملے چنگے چکی تے میڈیا دے کھڑ کے بہت بڑا ملا وا کہے علی کو حضرت نہ سڈو علی کو مولا سڈو عقل کر وے عقل کر ہاں حیدری وہ سنی ملا میڈیا تے دنیا کو سنوائے سی علی ہاں طارق جمیل دیکھ کے تائید پہ کرتے سی آزادا مولانا طارق جمیل وہاں کوئی حضرت بھائی بہن علی کو مولا سڈو جو مقام خون تے نبی آ علی کو مولا سڈو کے جو بندے تھوڑے جے بیٹھے انہاں کے سارے مولوی کو کیا ہو گئے یہ کیڑے پاسے لگا انہاں کی کیوں پریشان تھی گئے میں حق بیان چکی تے اوے سنی ملیا دا میں حق بیان کیتے تو مصاحب کھڑا دے ہائے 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 حیدری جی بسم اللہ کر تیری زندگی ہوئے مولا تانوں رنگ لاوے شیر نظر پیا کردا کیویں بھائی یا من کو راضی بیٹھے ہو عرض کردہ ولی نے کتنا انوکھا ولی بنایا ہے ہاں جو چاہتے تھے محمد وہی بنایا یہ بات دے کر سوچنا ہی بڑھتا ہے ملا وہ آپ کیسا ہوگا جس نے علی بنایا ولایت کے خاطر میری ہاں ہے ولایت کے خاطر ان کا کر دے
سلام الحیدری. خوش بیٹھے ہو. خوش بیٹھے. علی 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 حیدری. مولا رنگلاوے راضی بیٹھے ہو. یہ بسم اللہ کرا آخری ستر. ستر میں ایسی پڑھتا پیا پورے قصیدے دا نتیجہ. سید سردار بیٹھے ہو دعا کسو ستر پڑھتا پیا آخری پیر پھول سائیں تے پورے قصیدے دا نتیجہ. ہوں جڑے جڑے مقام دے بیٹھے ہو ذہن بیدار کرائے دکھائی نہیں آتے مولا میرے پاسے. صرف ستر پڑھتا پورا شیر نہ پڑھتا ستر پڑھتا. ہوں جڑے جڑے مقام دے مہربان تشریف فرما ہو ذہن میرے پاسے ہو مین ذہن میرے پاسے شیر مرادا کیا بھائی جی بابا میں نوکر مولا سیح مولا تک سیحت رہے گئے ان ذکر دا صدقہ آج دے دن دا صدقہ ہی نو دے چیل ہم دا صدقہ انشاءاللہ مولا کائنات کرم کرے سی انشاءاللہ یہ چیل ہم قضا نہ کرے مولا سیحت رہے سی انشاءاللہ. اچھا بسم اللہ اٹھاویں سفر میں پیر سفر سائیں کو انشاءاللہ پرساں بس شرط چک نہ رنگ شاہ میں نوکر سے نوکر ہاں انہاں دے مہرا لگیا ہویا میں نوکر دہ ربیع الاول تھیں گڑھ مہاراجا میرے شاگردی مجلس سوسی او وی انشاءاللہ میں حاضر تھی سب باقی مجلس دی وچ ہن صلوات پڑھو بلند آواز دے نال سارے مولا شیر سناواں ہر کائن نو اپنے پیر سلامت ہر کائن نو اپنے پیر بخشے رحم دعا مگدا پورے ملک دا میں جواب آمین اکھیا ہے تیرے فیدی دی دعا منگدا مدن گھبرا وے ہر گائن اپنے پیر سلامت ہر کہن اپنے پیر بخشے رہے ودی دعا کیڑی منگدا شل ہر کہے کو پیر علی موت آوے ایتھائی بندے ظفر شاہ ڈر گئے ڈر گئے ڈر گئے بندے کنا سری حالات اوے کہے کو اے پلوتا نظر دے تے ایو پلوتا میرے حق کی چکر ہے ہائے تو زیادہ ہر کہے کو پیر علی موت آوے ہر کوئی بنے اتھائی جتا گائیں دا پیر مسکن پذیر ہوئے مرید نال جلبہ فگن ہوئے زندے رہو مولا رنگ دا وید یہ اوکھی ذاکری ہے جڑی میں پیا کرتا بسم اللہ گھنا تریا زندگیاں ہوئے ہر کوئی بنے اتھائی جتا گائیں دا پیر مسکن پذیر میں نو کہیں دے پیر نال کوئی واسطہ نہیں اپنے سردار دا ذکر کردا کی میں بائے ممباد نبی خلق تو دے شان علی ہے ممباد نبی خلق تو دے شان علی ہے ممباد نبی خلق تو دے شان علی ہے اسلام دے لشکر دا پہلوان علی ہے زندگی ہوئی زندگی ہاتھ بلند ہاتھ بلند نعرہ ہے راضی بیٹھے ہو بسم اللہ آخر تائیں کھڑے بیٹھے مومن ہاتھ بلند کر کے نعرہ ہے حیدری من بعد نبی خلق تو دی شان علی ہے من بعد نبی خلق تو دی شان علی ہے اسلام دے لشکر دا پہلوان علی ہے اسلام دے
مگر تا جملہ ایسا ہے میرا دل لا دے اکھے تھی جیڑا پیو امیر اتنے دھیاں رولین میرے استاد دا جملہ ہے او فرمے دین کائنات دے شہزادیاں قائد تھی ونجن ہاں میری سین دی جھتی شام نہ آوے ہائے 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 کائنات دے شہزادیاں یہ تو انہاں دا جملہ ہے کہ بلا ایک بہت بڑا ذاکر بابا ناصر جی میری مجھا بابا میری مجال کائنات دے شہزادیاں قید تھی وجن ہاں میری سین دی جھتی شام نہ آوے ہائے میرا اللہ یہ تا انہاں دا جملہ ہے ایک بیا سلطان ذاکر بابا ناصر حسین شاہ مانگو بال والا ان دا جملہ وہ فرمے دے ان گل شریفاں دی ہے آ بازار صدقے سی بسم اللہ گل شریفاں دی ہے آ بازار بسم اللہ پردا پیا صدقے کیا کہیں بازار ابو کرے دیا نہیں بچنا الوایا تے بیبیا دے ہن تھک پئی آئے ہائے ہن تھک پئی میں کو دس بچڑا دربار اجا نہیں بازار ابو کرے دیا نہیں بچڑا بجڑا لویا دے ہن تھک پیا میں گلاز بجڑا دربار جہان دربار جہان ہوں تھک بھیا میں گلداز بجڑا دربار جہان ہوں تھک پیا میں گلاز بجڑا دربار جہان میں سوڑے اللہ واسطے دربار جہاں نہیں دربار اجا نہیں آیا جی کو جو پوچھل سجا دسائے یا کو دربار کول سجا دربار دے کول
عملی ہے حاکم حکم سنایا کیڑا ظالم تے کچھ لحظہ لگدا ہے سد گن سویا جا نہیں دربار دربار سجایا بابا ناراض نتھی میں بھائی جو سنوے نا جی کچھ لحظہ لگتا ہے سید جڑا جملہ آکھے نا جو میں پڑھنا ہاں ترائے دیہاڑے جو لگ گئے دربار سجدے رہ گئے تاش کھیلیندے رہ گئے گویے کام تریجے دیہاڑے قبلہ دربار سجدے رہ گئے چپ کر کے کھڑی ہیں بتول دیا دھی چپ کر کے کھڑی ہیں نہ بتول دیا دھیاں بتول روانا لا تریجے دیہاڑے ای کمینے دے دربار وچ ناصر نام گویا بیٹھا تریجے دیہاڑے بولے تے اٹھی کھڑیا دے کمینا او تیرے کیڑے مہمان جنہاں دی خاطر میں کو سڑائی ہے ہن جملہ اوکھا او کیڑے مہمان جنہاں دی خاطر میں کو سڑائی ہے ہن ایو لولا اوکھا چنہا میں جاندا تہاڈے مزاج زندگی گزر گئے پڑھ دے ادب دی ذات کری سن دیو سخت نہ سن دے ای کمینے ہاتھ ودھائے او میرے مہمان آ گئی سمجھ جڑے ویلے کمینے ہاتھ ودھائے نا اے میرے مہمان ای میں ناصر نال ہاتھ چائے ظالمی یہ مہمان ناصر پوچھے یہ مہمان ای کمینے ہاتھ چائے تبھی بھی کئی گل نہیں کیتی جڑے ویلے ناصر ہاتھ ودھائے یہ درے مہمان ملکہ زنجبار دی کن تو متھا چڑھے علی دی عالمہ غیر معلمہ دیدا ای میں مدہ جا گیا دے ناصر ایو ہاتھ کٹیج پوی جڑا میں بطول دی دھید ودھائے صدقے رو گے میری مجال کیا بات ہے معجزہ سویر دی میلے شروع بابا پولی شاہ بسم اللہ میں تیری دادی دا معجزہ پڑھنا ہے ناصر یہ حد کٹیج پوی جڑا میں بطول دی دھید ودھائی ہیں ناصر حیران تھے کون بطول بطولہ دو گزرین ہر جناب عیسیٰ دی اما ہے بھئی بطول ہے میدان مباہلہ چاہیے سارے پادری ہوں دا حیاء کیتا سارے پادری ایک کیلی بطول دی دی ایک کو کہیں پاس نال دستا ہے اون بطول دی تھی یہ جڑی میدان مباہلہ چاہیے رونا مالا لفظ نائن ہی میں زمین تے جھن پہ ایک کو شگرد آ کے ٹیک لی تھی کیا بن گیا دے اجر گیا آدھے اجر گیا جلدی کر میرے ہاتھ پکڑ میں کو بنا رہے شام ہی
نال گن کے نظارے شام آئے کتنا گن لیا کسائی دی دکان کسائی دی دکان دے بی بی جو آکے آئی یو ہاتھ کا تیج پوی جرا میں پتول دی تھی دو اللہمان اللہمان امی کسائی دے گولا گلے کساب یار میرا ہاتھ کٹ کسائی حیران تھا کیا کرے نے ہاتھ کیوں کٹ میں نہیں ناصر صاحب جوہر ہو کے ایک ہی مجبوری بن گئی ہے ادھے یار دیر نہ کر میرا ہاتھ کٹے ہاتھ بہم بدا جرم کر رہا ہے صدقے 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 زندگی ہوئی اے ہاتھ بہم بدا جرم کر رہا ہے رومن حالے ہاتھ کٹا ہے دوجہ ہاتھ دے چیان دے رو دے یان دے دے اہدان دے شرفی بھی راضی ہو پوے شگرد میں کم کر اتھائی کھڑا ہوئی میں چل بسم اللہ میں اتھائی کھڑا ہوئی مظفر گردہ دے جبلہ تے ایشو ہے آدان دے بی بی راضی ہو پوئے شہلا سائن راضی ہو پوئے اتھائی آکھ رائے شگرد کو آدے میرے اکھا دے پٹی بعد میں ہون تے نہ دیکھا ذاکی دادا بھی سن دیو جھام تو سا میں ان تے نہ دیکھا ہائے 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 میں ان تے نہ دیکھا میرا موہن تے کھا موہن تے جڑا کٹیا ہوئے ہاتھ تھا نا پورے ملک دے عذاب دار مومن ماتمی کٹیا ہوئے ہاتھ انہیں سین تو سٹے سا انہیں بی بی دے پاسے ہاتھ سار گیا دے سین ہون تا راضی ہو پو ہائے ہائے سپیکر اللہ آواز دے اللہ واسطے کوئی بسم اللہ گرانگا سین ہون درازی ہو پو جڑے میں لیا کہ بی بی ہون درازی ہو پو علی دی دیا دے ناصر میں ہاتھ کیوں کٹوائی نو دے پڑ گیا دے تو صدیقہ ماں دی دی تیرا فرمان پورا کر آیا ورمان اللہ صدیقہ دا نام ہے علی دی دی میں آئیے جی میں جھگ دے پر دے پانی آن دے میرا حسین دے سر والی سان اللہ کے دو سین مدینہ علی بین بن دی آئی صدقے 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 روکے بسم اللہ میں نہ اکر جی بابا میری بجال یہ بسم اللہ میں نہ اکر مدینے علی بھیڑ پھندی میں نہ کرا مالا مدینے علی بھیڑ پھندی ائی بھراما مئی بچڑیا مئی بھیڑ پھندی ائی مانگ بھیڑ کیا مانگ دی دعا مانگ ناصر دا ہاتھ ٹھیک کرنا صدقے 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 ناصر دا ہاتھ ٹھیک کرنا ہے حسین دے ساری چوائن ہے بھیڑ اے کمینے ظالم لوگ ہیں اے سارے موجے نہیں منے دے بی بی اجی نہ دی خاطر نہیں میری سینا دے کربلا آج بھیرا بھتری دے بچڑے مہمان مرا تاریا لاشا تو جھنکا جھل کے ترائیا میں کو رومن کہنی دیتا حسین چھتری شہر 72 بازار 3 دربار کی تھائی میں نو 9 گھنڈے لگن کائیں پیشی دے میں نو 15 گھنڈے لگن کائیں پیشی دے میں نو 20 گھنڈے لگن کائیں پیشی دے میں نو 25 گھنڈے لگن یہ دربار شام ہے جتا جترائے دیہارے گزر دے پائن میں نے دیکھے جاتی ہو یہ دربار شام ہے جتا ترائے دیہارے گزر دے پائن لکھا دے مجمیج آج تھی میں نو کہنی آ کیا تو صدیقہ ماں دی دھی میری ماں دی سچی آئی بیان کر گئے میں کو بھرے دربار ہی جا دے تو سچی ماں دی دھیے صدقے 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 بس دے رہا بسم اللہ بچڑے جی نہیں بسم اللہ انہوں میری سائن آدھی حسین دعا مانگ شبیر آدھے بھین میرے ہاتھ نال کوئی ہاتھ تہ دن آمین میں آدھا انہوں بھی بھی ہاتھ بلند کی تنتیا دیا ناصر اپنے ہاتھ چاہ اپنے بازو نال لا آج میں نے سیدیاں میں علی دی دھی مشکل کشا آج میں نے سیدیاں میں بابے دے بادی مشکل کشا ہاتھ جا اپنے ہاتھ نہ اللہ میرے پاس دے کوئی حیاتی ہوئی وہ میرے پاس دے کی تے دن دن دے میں مسائی پیا پڑ دا بسم اللہ زندگی ہوئی ہاتھ جا اپنے بازو دے نہ اللہ آج میں نے سیدیاں جو میں علی دی دھی یہ ہاتھ چاہے اپنے بازو نہ لائے علی دی دھی منگی دعا میرا اللہ میرے ہاتھ دا واسطے
بذن اللہ ناصر دا ہاتھ ٹھیک کر اینو شبیر دا وین اے میرا کریم دشمنان دے وچ میری بھین دی دعا لکھا دا مجمع میری بھین دعا پہ میں نہ کرا جی میری مجی بابا درد تیو روئے دے درد تیو روئے دے ملنگ مسلمان حیا نہیں کیتا غیر مسلم حیا پہ کر دن انو دعا منگیے بھیڑ بھراما ناصر دا ہاتھ ٹھیک ہوئے جنا ہاتھ ٹھیک ہوئے ناصر دا متھا زمین جل گئے منہ تے پڑ گیا دے سین میں کو خبر نہیں تو آ لیا ہے ہائے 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 تیگیاں لالمی وچ بھل ہے تے میں کو کم ظرفی مجبور کی تیگیاں کو ستاخی تے مادم صدقے جی میں نہ کر جی بسم اللہ مادم کرو پردے محفوظ ہو میں میں کو کم ظرفی مجبور کی دیگی آنکھوں ستا کی بسم اللہ بابا پھنچا بسم اللہ سوئے پائے بسم اللہ بس دیرا ہائے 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 کیا مجبوری ہائے او میرا اللہ ہاوی کیا مجبوری جڑی گھنی آئی ہائی دربار دے وا دربار وتی پردہ دار جی کھڑ بھائی کھڑ بھائی اللہ واسطے جے اگر ولا صدیق وتی میں کم کرا تے دو ہے نہ اگلے سڑا میں ہاں بسم اللہ جدا ای ہاتھ ٹھیک ہوئے نا ناصر اٹھائی آئے جتا شہدا دے سر کریا سلام کی میرا تمام شہدا دے سراں تے سلام مگر بغیر عباس ہائے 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 مگر بغیر عباس روانہ لا جتھے جناب عباس دا سر ہا نا میں صدقے ونا جڑی جا تے ہا اوتھوں ہولے ہولے آئے آواز ہے ناصر میں کو سلام دے قابل نہیں سمجھیا ہاں تے میں بھی علی دا پوتر حسین دا نہ کر ادے سمجھے مگر کیڑی گل تو سلام نہیں ولایا منہ تے پڑ گیا تے جیندے پردیاں کیتے درختاں تو تے ودے پکھی آپ اڈائی تے ہاوی کیا مجبوری نہ شامیاں کوئی اودے کھلے ہوئے با ہاں بندی پردہ دار آئی اٹھارہ پیراں دی بھیڑ اچھا